فوٽو وٺندو. پٽ تنهنجو نالو ڇا آهي؟ تنهنجو نالو ڇا آهي پٽ؟ نالو ڇا آهي تنهنجو؟ جي عبدالرحيم. پهريون ڇا نالو آهي تنهنجو؟ سنيل. هاڻي تو اسلام قبول ڪيو؟ پٽ توکي ڪنهن زبردستي اسلام ته نه زبردستي ڪئي ڪون. اچھا ها پٽ هي سڀ ڏسن ٿا ماڻهو چون ٿا هتي زبردستي اسلام قبول ڪرائيندا آهن توکي زبردستي اسلام قبول ڪرايو نه پاڻ آيو آهين هاڻي دنيا کي ڇا ٻڌائين ماڻهن کي ڇا ٻڌائيندين تنهنجو هاڻي نالو ڇا آهي؟ عبدالرحيم. اسلام ڪنهن قبول ڪرايو توکي؟ نه توکي ڪنهن ميان مٺي. ها. وڏو نه ٻيو اڇي ۽ ڏاڙهي وارو هتي. مان ته 11 سال ويهي اڄ مان کي اهو طاق ڏکائي آ. تون ميان صاحب وارن وٽ رهندين؟ اڙي ابا مان ته ساري مند تي ويٺي هيم منهنجو اهڙو ڪو واقعو ڪائي ڪونه ڪيو هاڻي امان هي پٽ تو وارو توهان جي سامهون چئي ٿو مان اسلام قبول ڪيو. اڙي ابا ڪونهي زور سان ڪيو آ زور سان ڪيو آ منهنجا ٻچا مان ۾ واقعو ٿي ويو آ. اڇا. گيٽ گهرو گيٽ م نڪتو هاڻي اها ڳالهه اسان آيو بلڪه چيو اسان 10 15 ڏينهن سائين هن چيو ڪي اسان مسلمان نه ڪنداسين هاڻي هي چوندو پيو مانجو نالو به هي رکيو ڪيئن هي نالو رکيو هي ماٿو هي ماء پيو ڪاڏي رکيو ماء پيو ڪاڏي وڃن سائين پاڻ ٻڌايو ماء پيو ڪاڏي وڃن سائين هي ٻار معصوم هي ڇا سمجهي ٿو. سائين اسان زور نه اسان ته تان زوري اسلام قبول ته نه ڪندا پيا هو ته چيو ته مان پاڻ آيو اسان بند ڪيون ٿا تان جي تان سان ميان صاحب را اڃا به چون ٿا جي تان سان سر اسان ڌر هڪ منٽ اسان ڌر نه ٿي آيون ٿاڻي تي به تان جي ڀري آ هتي به اسان ڌر نه ٿيل آيل ڀائيجان تان الزام تڏهن لايو اسان ڌر نه هلون ٺيڪ آ هتي تان جي ڀري سي هتي ئي هوڏي هو مان ڇڪي ٿي هو ڀڄي ٿو. تان ڀلا پهرين ڇوڪري سان ملي آئو پهرين تو ڇا چيو هنن ماء پيء کي ويندي ڇا چيو هلندو آ تو ڇا چيو ڪونه ويندين هاڻي روئيندو ڇو پيو آن تون. پٽ روئين ڇو ٿو هڪ منٽ توکي ڪو زبر. مان نه آهي مان دين ڪيو آ بس. نه غلط ۾ ڀيڙو ته دين ڪونه ڪرياني. هل ۾ ڀيڙو هل مري رين تو تي کڻي وڃ پنهنجي قبر ڪڍو بچائي منا لي جاؤ. زور زبردستي ڪونه تو نه نه بابا جي زور.